بتعمل دس بالنجر هي بنا إفريم أديس أبابا آتيوم بتعمي يودس بالسلام سلام نشويتي تبتقاتل تسقونكم كيميل لهم السلام لهم أنا سلامي إكزابير مسجن نسخاتكم لا أبزل لهم وسلامكم بزح ترفيه للي سلامكم تغن لي بعلت من التسفية مالتي لما عنتي دما بحدش فيديو مسيكم له دس بزولونيو إذا فيديو كجمر خلكم لايك وريهم حدش تنزقونكم سبسكرايب نداغوركم ቤተሰብ ኩኑ ኩለኩም ፈት ማለትዩ አትን ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ ሸር ምግባር አይተሕመቆይኩም ስለ እተበረታቱዕኒ ብጣዕሚ ዘመስግን እግዚአብሔር አምላክ ያኽበረለይ ማለትዩ ሕጂ ወን ምብርት ተዓኹም አይፈለኒ ክብል ይደል ማለትዩ ማር ለማዓንቲ ብዛዕባ ኤፍሬም እና ህያብ የመጽየኩም ዘለኹ ካኡለ ብዛዕባ ሊልና አሌክስ ማለትዩ ህያብ እና ኤፍሬም ከምቱ ንሪኦም ዝነበርና نناي ليلنا أليكس مرعى ناب تجري كم زخودو أب تجري دس بالجزء كم زحلفو زنورو رئينا نيرنا كود ما نام على مزيوم نيرو مالتيو ما على بيسب كركب إلى منامن هي مزيانيرنا هي ودما زي حسبت نجاري قات إموا كم تنور نبرنا حدا ببيت سب زمزة أفكار راديو وي سبعي كانوا بلا يحيش من يحيش ندعي كمرعوا كم زدلي بجدي مسايخت نابري يلو كجددا ويكعني كأنا نقارئنا نيرنا هي ودمو وأنت حوي ترد النبا أنا أفكار للنساء وعيلني إندابلو ترئنا نيرنا مالتيو أيجر مكان جن بسب بجد تمرعوني هذا حزق جزء بجد تمرعوني يبهالديو بجدك إني ربط عمر يخمخما جديديو أنت زبلان يرنا زافلا ورقاسي حين كتقبلني بجد بقد تقبلني إزوليرنا بتعمي تجانانيقا هي ودما قوية خمس قدت إنار إنانيرنا كودما إفادما بوست زولا من عينت نو من عينت متابن من عينت من دنو وردبني ملو بلو بوست بلو نبراونت نوندي باندي أقات أمين دزي موهن بتأم كبار نو من عينت متابن مالت سيانس نو يمودات مستناتنا بتأم كبار نو ሁሉም ሰው ደግሞ ተጨንቆ ነበረ ለምንድነው ወደ አዲስ አበባ ማትመለሱ ለምንድነው ተለበል እንጂ ከዛ ወጣ እንዳይቀማ ፈርተው ነው መሰለኝ ኤፋ ወጣ እንጂ ከአዲስ አበባ ከመቀሌ ወጣና ለምን አዲስ አበባ ትገቡም ተለበል እንጂ እንዳይቀማ የትግራይ ልጅ ጅግና ነው ምናምን እያሉ ነበረ ማለት ነው በጣም ፈርተዋል የነሱ ኦዲየንስ ራሱ ማለት ነው ግን ይሄ የሚያስፈራ ነገር አይደለም ይሄ እውነት አይመስለኝም በግድ የሚሆን ነገር የለም ማለት ነው አንድ ሰው እኮ ወዶ ፈቅዶ ነው መሆን ያለበት እንጂ ሳትፈቅድ ሳትወድ እንዴት ተገደህ ብትገባ ማለት ነው ዛት ዳር ላይ ደስተኛ አትሆንምና እንደዚህ አይነት ከባድ ነው ማለት ነው ዛሬ ግን በጣም ደስ የሚለው ነገር ኤፋና ህያብ ወደ አዲስ አበባ እንደገቡ ነው ማለት በምንድነው የሹስ ብትሉኝ ማለት ነው በቲክቶክ ነው የለቀቀችው ህያብ ማለት ነው ህያብ አብ ቲክቶክ ፖስት ይላኔራ መቀለ ትብል ማለት ደርፊ ዘዕበየትኒ عدي مقلة ولا تنافقيت عدي زيت منه تقول درفع أي كرتا درفع خيرني يا مان سلالك لي كم أزول درفنا قبضتنا يا أول دانيرا مالتي نافقة حق عملت مغلا عدنا دستبل تنافقيت حق يا أخت نافق مالتيو إنها بتعمي دستبل إفانا هي بأديس أبابا أتيوم الله مالتي دسيول بتعمي دستبل نجار دستبل جيزد ما أبتقرأي كم زحلفو أرقص أنياي مالتيو بعلمون إن ده تناجر نيرميم دستنياتات كوينم دستبل نجار إفانو علو قانق بدن بيخيلو مالتيو بدن بتكرنيا من نجار أوزي حنيرو بتعمي جوزيو جران ده هلون هي من دلما مدتة حي مثلني بتعمي جوزنا جناينا بتعمي قانقنا خيلو سعسعتي لكم كل وقت أنا يبهلو كل نجار سكيلو مالتيو
كأوهاني بزعبا ليلنا أليكس دمات ما لريهم هم نعينا ما كم زناد الوابد عمي أو شيء أموا مالتيو زخلو تأنينا سريحة كندي كم يزبلا مجمرة جزء ترى إلي يفلت مرعسي مرعه بقى ما مرعي إني روك عدسي ولا نايمو عدسا خيدنا خن مرعنا إلهم بقى دارجة خدانا تبرئ أوصي حموا مالتيو نزيئة ككحسوا اللهم مالتي ستات حيوم زخل دخامن زخل زعرن كم يزال وراي المجمرة جزء كم زيداس وراي فلت أي مرعى مالتي بتعمل دس بالكونجنيرو تأنينا كم زي لا صريحة كم زي عنت برانكي جنا جميل ومبر بسب برانكي كم زي جرا ما حقوس أم مرعى أم نيرم سي برانك كوروا ونعم سد سيولي دحان حنت معلتي سكاوتوكي أم جرا مواريهم مالتي تعمي نبي عامنا من دس هبلي كم زي عنت أنا أي فوتي كم زي عنت برانك خيت جورني من إلى أثنا جرا مالتي أنا وني دق فايز حسا مالتي أو زي تكوس للخنا زمر عاريخم ويخم مالتي تكوس للخنا كتأمن تغل حق مسير واكو خاني خولي بيسا مالتي نابت عمي مدنجيز أموا ليلنا أليكس نايلكم يتسأنا نعحدكم دمو برانك اللي قبل رخي السأن حانت معالي كتبا خيخم مالتي حجي دما بيبي خمس انديو برانك خقوروميو لشتي قبز مسالة مالتيو النبي سب أنا دستنيا خوينا دسيلني بزعوا هي بنا إفريماتي أدي سوا بمئتايم بتعامي أو تقراي دسل جيز حليفهم أدي سوا بمئتايم بتعامي ودسبل مالتيو كي ماررو بتعامي دسبل لهم نابعدهم بمملاسهم بتعامي ودسبل بيسا مالتي كحزد ما بقونجو سرحنا بدس بالسرح كم زموصنا تصفى نقبر مالتيو النبي السبيه نيل معانت فيديو زي أيا كنجو حزلكم مسئيرا مالتيو كل جزاني من تأخي كم ذي انت نقلتو لزي أو كومنت أتيكم منا من تتصارفوا سلسلة من تأخيكم نسوي كعابي كسرح يولن زي نورمالي سرح حقي كله أو إتو بالسرح مالت حق مالت هيكونن نا زي مصراف ويكعان حدا سبسي تتفي خاني كتمخرو ويكعاني زي سجيجا ختول إذا لكامبر كتصرفو كزلفو تصبو أيكونان مالتيو انت صارف قياسي جديدو ناود كأتي زخيد مبر كافتو زلوس أيوصني زخوانا نقر كستاها ويكعا كعرتها لليهم بصرف زيخونكم بمخرج كتملسوه خالو كلكم يدلي مالتيو እና እኔ ለማንት ቪዲዮ ሕዘርኩን ዘጽኹን እዚያ ትመስል ነራ ኣብ ቀጻሊ ቆንጆ ዝኾነ ቪዲዮ ክሳብ ንራኸብ ሰሰነ ንዓኹም ባይ ባይ